کیا بات ہے جسمیہ نوکری حاضری پیش کر رہے تھے باب زیبا کرتا مجھو فرمانا اللہ دا قرآن ارشاد فرمانا ہے وَأَمَّا سَائِلَا فَلَا تَنْحَرْ بِلْكُلْ سَادَ جِيَ تَرْجَمَا اہلِ سَدَئِ دِ مُحَبَّت چاہاں گا وَأَمَّا سَائِلَا فَلَا تَنْحَرْ بِلْكُلْ سَادَ تَرْجَمَا اس دائی ہے اللہ ارشاد فرمانا ہے تمجھو فرمانا اے محبوب جڑا تیرے در تے آوے انو خالی نہ موڑی جڑا بیٹھا محبت قرآن دیا ہے سن کے سینہ مدینہ بڑھا ہے سجا ہاتھ کٹ کے بول دینا سبحان اللہ توجہ فرمانا اللہ نے قرآن ارشاد فرمانا ہے وَأَمَّا سَائِلَا فَلَا تَنْحَرْ محبوبہ جڑا تیرے دربار کے آ جاوے انو خالی نہ موڑی حضور علیہ السلام دا ایک غلام ہے ایک نوکر ہے ایک صحابی ہے نام حضرت جابر بن عبداللہ حضور کے دربار سے آئے ہاتھ جوڑ کے آتا یا رسول اللہ یا حبیب اللہ قرضہ بہت چڑھ گئے پریشان ہوں میرے قریب کائنات نے ارشاد فرمایا جابر کی چاہتا ہے یا رسول اللہ قرضہ اتر جانے یہی چاہتا ہے یار جڑا بیٹھا ہاتھ چھوکے بولے گی سبحان اللہ یا رسول اللہ قرضہ بہت چڑھ گئے قرضہ اتر جاوے میرے کریم کائنات نے جابر کا بازو پکڑیا جابر کے دا قرضہ زیادہ یا رسول اللہ ایک یہودی ہے تیرا قرضہ زیادہ میرے کریم کائنات یہودی نے دروازے تھے دستک دیتی آواز آئی کون میرے کریم کائنات نے ارشاد فرمایا میں اللہ کا نبی ہوں توجہ فرمانا حضور صاحب حضور یہودی بارہ قدمہ چکر کے جاتے ہیں یا رسول اللہ خیر نہ لائیو میرے کریم کائنات نے ارشاد فرمایا میں سنے جابر کو قرضہ لینے یا رسول اللہ لینے میرے کریم کائنات نے ارشاد فرمایا کچھ ٹائم مل سکتا ہے ہاتھ جوڑ کے کہتا ہے یا رسول اللہ ٹائم پہلے بہت گزر گئے قبلہ شاہ صاحب آپ کی قدمہ تو حلاق کے نبی بھائی دی محبت فرمایا یا رسول اللہ ٹائم بہت گزر گیا ہے ٹائم نہیں مل سکتا میرے کریم کائنات نے جابر نے بازو تو پکڑیا پکڑ کے حضور مدینہ شریف پہ چاہے میں کہ حضور فرماتا نے جابر کیڑی وجہ تو قرضہ لیا سی یا رسول اللہ کھجوراں دا باغ ہے ملک تے صبر صاحب محبت کرنا یا رسول اللہ کھجوراں دا باغ ہے ارادہ ہے سی کھجوراں توڑاں گا قرضہ دے دیا گا یا رسول اللہ کھجوراں تھوڑیے نے قرضہ زیادہ ہے میرے کریم کائنات نے ارشاد فرمایا جابر کھجوراں توڑ کے میرے کو لے آ یا رسول اللہ لے آمان گا حضرت جابر بن عبداللہ کھجوراں توڑ کے حضور دی بارگاہ وچ لے کے آگے شاہ صاحب توجہ حدیث کا ذمہ دار بخاری شریف دی حدیث ہے میرے کریم کائنات مسند صدارت اٹھے کھجوراں دے گرد گھیڑا لا کے اپنی جگہ تے بیٹھ گئے میرے کریم کائنات نے جابر میں جابر کھجوراں توڑنا جا تے یہودی نو دینا جا کھجوراں توڑنا جا یہودی نو دینا جا کھجوراں توڑ کے یہودی نو دے دیا جابر آئی یا رسول اللہ قرضہ اتر گئے میرے کریم کائنات نے ارشاد فرمایا کسے ہور دا بھی قرضہ ہے یا رسول اللہ صحابہ دا بھی ہے میرے کریم کائنات نے ارشاد فرمایا اج سارے نو سد لے کھجوراں تول کے دیندا جا توجہ جدو سارا قرضہ اتر گیا حضرت جابر بھج کے پھر حضور دی بارگاہ یا رسول اللہ سارا قرضہ اتر گیا میرے کریم کائنات نے ارشاد فرمایا جابر کھجوراں دے تول بقایا کنیاں رہ گئی ہیں اینج نہیں یار اینج نہیں جڑا حدیث سن کے راضی بیٹھا ہے سجا ہاتھ کٹ کے بول دینا سبحان اللہ میرے کریم کائنات نے ارشاد فرمایا جابر دیکھ رہ کتنی گئی ہے حضرت جابر بن عبداللہ کھجورا تول کے حضور نے فرمایا کہ یا رسول اللہ جنیاں کھجورا لے کے آیا سا انہیں ہی کھجورا باقی بچیا نے پھر میں کیوں نہ کھا آلہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت عاشقہ دے امام شاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالیٰ نے آپ فرماتے ہیں کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی جدا کدا ہمارا نبی ہاتھ چوکے بولے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی کیونکہ نبی پاک دی پیاری حدیث اندر چھوٹے بڑے دے لئی احترام لکھیا نبی پاک دا سچا غلام جیڑا او دے واسطے کوثر دا جام لکھیا توجہ کتا راکھواں کوئی نہیں مار سکدا وچ ملک قانون اسلام لکھیا
سانو دوزخ دی اگ نے سڑنا کی ساڈے پتے تے محمد نام لکھیا سانو دوزخ دی اگ نے سڑنا کی ساڈے پتے تے محمد دا نام لکھیا بس کر ضروری نہیں مائک